ان شاء الله جربت لكم الكوزيون ونحبكم قاعدين في بوزيسيون قدام التلفزيون تفرجوا في المنسيون لو راس مي لي جبال لو تنساح النجوم كي يشد في القفص يا حبيبي عفو راس كيف يشدك في الكروات يا حبيبي عالنوار انت ناي ولا زير انت شيء ولا صغير فنانين ومشاهير عاد خل نشوف واش باش يصير ديرو زيتون وقصاص عاي اثنين ونص غلاس اللي يصيح ويلي يدوخ ويلي يغنوا عبقو العبد اللي وصيح مصباح الكل ياخذ تمساح وتمساح كونديسيون وكوزيون وبروموسيون وبوزيسيون وبروموسيون وماكسيموم راس مساح قديك شوف الموسيون شنو قلت وانا شبيكم معايا توليش شنو معايا توليش خفت نجي معايا جيش لا مسالش سيدي تمساح هو الكل طبر طبال ساعه شربتكم ومرحبا بكم في حلقه اليوم من التمساح حلقه اليوم باش نشوفوا فيها مواجهه غير عاديه بين التمساح وبين اسد المجلس التاسيسي ابراهيم القصاص زعما القصاص باش تحلى بنفس الشجاعه اللي وراها قدام مصطفى بن جعفر ولا التمساح هو اللي باش يوكلوا الظلف Vous êtes le chauffeur ou quoi? Non, non. Qu'est-ce que c'est ça? Non, parce que j'ai appelé tout à l'heure, donc l'ambassade m'a dit qu'il y a un chauffeur qui va venir prendre le propos. Je sais pas. Vous trompez de, d'étage là? Non. Laisse-les là-bas. Laisse-les. Ouais, je vais descendre. Laisse-les là-bas, s'il vous plaît. Qu'est-ce que c'est moi là, monsieur? Laissez-les là-bas, s'il vous plaît. Mais qu'est-ce que vous me dites là? Qu'est-ce que c'est ça? C'est quoi? C'est un propos? C'est un gâteau. Oui, un propos. C'est un animal méchant. Non, pour toi peut-être méchant, mais pour moi non. et pour moi, je ne le connais pas. En tout cas, j'ai acheté des appartements, etc. Ce qui est pour lui. J'étais en bas, tout le temps depuis mon merde. Je vais appeler le chauffeur. S'il vous plaît. Je vais appeler le chauffeur là, parce que je ne peux pas. Ça vient des mères qui j'attends l'ascenseur là. C'est quoi ce délire là? الو ما الحال جدد على الاساسيه S'il vous plaît, monsieur, je vais descendre. Tiens, tu vas avec le Bagdad. Qu'est-ce que tu passes là? Mais t'es chez moi là. Attendez là. Non, non, vous pouvez pas. Qu'est-ce que vous faites là? Faut faire attention, monsieur. Vous devez savoir avec qui vous parlez là. Vous êtes chez moi là. Qu'est-ce que vous faites là? Vas-y, je vais descendre. Ah, t'as un escalier, c'est grave, l'ascenseur. T'as un escalier, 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 t'as un شو جيب بحذا تو؟ تا السكينة ذاك القص بيه في الظرف. هادي برا. تيني تصون جامي. وا؟ جامي تيني تصون دون سونس. بوركوا باسكو كي جي سوي. جو با شي كوا. اوكي؟ تي اي شي موا. نو. سي مون بي. نو. تي اي ترانجي. تي اي ترانجي. Allez, prends ton passeport et dégage. Ah, quoi? Dehors de la Tunisie. Quoi?
L'ambassadeur qui t'a donné un visa en Tunisie, c'est un fou, grand fou. Vous êtes fou. Quand vous parlez comme ça, vous êtes fou là. Vous êtes chez moi. Mais toi, c'est un fou. Chez moi. Tu prends un animal très méchant. Moi, j'aime cet animal là. C'est un sauvage ça, comme les lions. Il y a des enfants, il y a des femmes. Là, c'est déjà noté. C'est déjà noté un étage privé. Il faut bien lire, moi. C'était un local de TV. C'était un local ici. Quel local? Local de TV tunisien. Il est ici, ça fait un an maintenant, ok? Un an en Tunisie. Moi, je suis ici, je suis quoi? Ici depuis. Ça m'intéresse pas. 3000 ans. Ça m'intéresse pas. Tu es chez moi là. Toi? Oui. Moi, je suis. Tu es chez pas. Moi. Tu es fou aussi. Tu es fou. Quand tu passes comme ça, tu es fou. Parce que j'ai acheté avec mes propres sous. Et personne ne peut sortir d'ici. Moi, demain. Tu peux me rembourser? Tu peux me rembourser? Non, non, non. Tu attends, vois attends. Qui tu es la Tunisie quoi? Demain matin. Tu vois, dégage. Tu es le président ou quoi? Pour me dire, oui, dégage. Oui, je suis. Quoi? Le président. Le président. Quoi? Tu es plus que le président? Oui, oui. Ok, demain on verra. Je vais appeler mon père et tu vas voir là, qu'est-ce que tu racontes là. Toi et ton père, c'est deux fous. Deux fous. Compris? Étranger, on a acheté des appartements ici, on vit avec un croco et tu peux rien faire pour nous. Tu viens en Tunisie, tu viens très gentil, d'accord. Tu fais les méchants, je te frappe avec mon pied. Ouh. Oh là là. هاني طلع له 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 هاني طلع كنت بيا ديها ما حسيتش بيها مش عارف تعرف الجوعوت البارح اش عمل لي انا اش عمل جبت كهربا حطيتها باش نديرها واش بيكم مطحين كيفاش جبت كهربا كيفاش مخلينا ندخل لوكال مش تم ولاد صغار مش تم بنات تخاف هنا مش شاريه شاريه لوكال عنده تو قريب 3 سنين شاريه هو شاريه شاريه بفلوسه بس فيه وفلوسه قدوة نكلموا وزارة المالية بابا عنده الفلوس اشرحوا له يا ديال بابا نزلت لغة بابا عنده فلوس ولغة جدي عنده فلوس يدونها لا عنده فلوس يمشي يطيب بهم التالي فلوسها يا ودي بالله العظيم تسمعني تسمعني سيدي منا بالفلوس اسبوعين التالي جاب مرته صغاره انت شايف بس شارته وقديك يلا بولاطه اللي كان يشوفوا التمسيح هذا شو عامل ولا طب بالله العظيم هذا احنا نشكو به البوليس انا قلت له لا بوليس هو جاري اللي السلطه انا في البلاد البوليس بتاعك هذا البحوره التمسيح مستعد انا مستعد قلت له نكلم سيموس في مرزوقي نقول له جي اذا قال لك مش مصلحه من اول منصف المرزوقي حتى صلاحيه طرد التمسيح من تونس ما عندهاش ربي يقيم تنكلم حماد الجبالي ما نجي قلت له انا حماد الجبالي لا هيك انت محسوب تنكلم الغنوش بحر والله تعشى تنكلم الغنوش بلا انا الغنوش رشيد ولا شو اسمه رشيد الغنوش تنكلم والله كاش دخل في الحكومة أصلا هذاك رئيس حزب ما عندهاش حق يدخل في الحكومة أصلا وقال لك يهز الهواء غادي هو قال لك أعطوه باسبور وقال لك خذه والله مسيي سيفو بلي من هو من هو Je suis très respecté avec toi. Tu vas pas passer un dîner pour l'appeler, hein? Chauffeur, un boule. T'es bichouille, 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 Tu peux pas me dire dégage, hein? Je suis pas oui, dégage, oui. Hein, en tout cas. Moi, mon nom est Cassas. Qu'est-ce que tu dis pour toi, dégage avec ton Qu'est-ce père que et avec d'argent. Voilà, je demain, vous venez demander donc. Demain, pardon. Demain, okay. Au moins, en face de je te passage. Vois avec ton père okay. Et avec ton okay, argent. Ok, je te laisse, vas-y. Hein? Allez, je vais descendre. S'il vous plaît. T'es bien là. Hey. S'il vous plaît, je vais descendre. Hey. S'il vous plaît. حتى تطور القصاص ما خافش من الانيمال الميشم. لكن الحكاية باش تتطور وقريب تتحول أزمة دبلوماسية بعد خلص. Allez, je vais descendre. S'il vous plaît. S'il vous plaît, je vais descendre. S'il vous plaît. Monsieur. S'il vous plaît.
هنا والله ينبح هذا حيوان على ايش حد ايدم والله ينبح اوكي جو ريسبكت والله ينبح سيفو بلي مسي كوم امتو جي سوي تري ميشو وي واسي جو ريسبكت تي نبير با تي سا تا ليون جو ريسبكت جو ريسبكت وما لي تيغر تشينيزيان تي كومبري سا جي جامي اونتوندي بارلي allez dégage avec ton vais descendre par là bouvel vais descendre non il y a des enfants ici en dessous. Oui. Et tu ne descends pas. Je vais descendre qui parle. Et fais un téléphone à ton père. Je veux voir comment faire ton père. Comment vous appelez? Parce que je vais lui dire en ton père. Dis à ton père. Oui. Et à Marzoubi. Et à Jbali. Et à Benjama. Et à tout le monde. Qu'est-ce que je raconte? Qu'est-ce que c'est ça? Mais c'est bien, Yakar. Tu es fou? Non. Fais comme ça. Je vous respecte, monsieur. Je vous répète quand même. Tu le prends avec un... Non, non, non. Ne touchez pas là. Allez, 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 dégage. Toi, tu es un homme, tu es fou. Il n'y a pas... il n'y a pas comme ça, c'est-à-dire ça. S'il vous plaît, je peux répondre, vous allez répondre. Non. Je pense que... S'il vous plaît. القصاص طلع ذباح وهرب حتى التمساح. زعما التمساح ما يحبش سياسة ولا طلع من جماعة الترويك. العظيم تنا تمساح تنقص لراسه فما تذري بالله العظيم تاكل في الظلف تنا كابراهيم القصاص تنا كلهم مطبقه بلحم التمساح مالا شنو فما عيدو التمساح عيدو واللي ابو سفاح يا ابراهيم ويا قصاص اذبحوا بالراحه القصاص يحب تمساح مشوي مشغي وكمونيه يا من جندو صبات وشهديه المحزية تب الله العظيم تنا جلده نسرخة تنعمل بيه صبات ناديله بن جعفر وصدوش لمحرزية غير يعفوا عليا فما بن جعفر ولدي الفرنسية وليده إبراهيم القصاص اليوم طلع قصاص قصاص لأنه هدد التمساح إنه يقص لراس. لا لا صدقا أنا ما خافش يعني طبيعتي وكاكا ما خافش يعني فما ما حصلتوني تحصيلة سمحة استر ربي ما شلطتش الوليد هذاك لأن أنا انفعالي طبيعتي يعني ما نرجعش يعني فما إي سكينة فوق سي إبراهيم القصاص إيش تعمل؟ لا هذه طبيعتي يعني من صغري عندي سبحان الله يا أخي كيفاش تحقق لها سكينة؟ والله هي مش سكينة كبيرة يا محمد هي تشوفوها مسج عادي جدا يعني بالي تطلع سكينه كبير لا لا انا قلت شمد فرد قالوا عندك كلاشنكوف قالوا عندك كلاشنكوف فما فيديو قالوا عنده فرد ولا هذه اللي استعملت كل ولد عمي يحتاجها تو في موقف زي هذا هذه تصلح هي تمساح ولا تصلح لا تردوا سلاح ابيض وكيفاش يدوروا بسلاح لا وي كيفاش تذبح تمساح سيدي ينذبح والله نبرك والله نبرك عليه بركابي ونقص راسه ها جيبه تو هذا جيبه تو هاي برا هبطه تو لك ما ذبحهاش هذه مش القصاص تمساح تمساح لا ذبحه تو نجيب لك راسه نحطه لك في البلاتو واضح سي ابراهيم يعطيك الصحه مرحبا طلعت من رسم القصاص قدام التلفزيون يسال شو في المنسيون لو راس مي لي جبان لو تمساح انو جون كي يشد في القفص يا حبيبي عفو راس كيف يشدك في الكروا يا حبيبي على النوار انت ناي ولا وزير انت شيء ولا صغير فنانين ومشاهير ها ندخل نشوف واش باش يصير فيلو زيتون وقصاص عيط نينو نص بلاص اللي يصيح ويلو دوخ ويلو يغنو عقبو تمساح هو الكل طبل طبال